أي يلا أول يوم مشكلة يوم 17 اللي مكان هرب هجمع بينا ميتينغ رزاب بينا كان بك من تيجي تنبوي أنا بودرنا قالوا ما را قالوا ما را كنا قالوا منو سلا كنون قال لي قبل تكشنون كنون قبل لكن مسلاتيا مسلاتيا قال لك عيا مزلتيت ما شوين الزبون قال لي تنك تلك تلون كويس تلون نمد يومي ما نمد يوم زور الحمد لله قلت زي ده قال لي تل قروش تلون قروش ما عندي خلاص قال لي نك تلون تلون كويس Il y a beaucoup de travail qui a été déjà fait. Il y a des maisons qui ont été construites, des forages qui ont été faits, des services de santé qui ont été organisés. Mais bien évidemment, les besoins sont immenses. C'est une partie du pays dans laquelle c'est difficile de trouver suffisamment de l'eau. Donc on a besoin de continuer beaucoup d'efforts. On sera dans l'obligation de chercher des fonds pour avoir d'autres camps de réfugiés. الأمانة السلام عشان داري إنه كده أمن الأمان وإن شاء الله مشاكل تأمكوا قال لنا أمكوا استقر إمبر أنتوا رانين ده وهبوط مستقبل كأمكوا هبوط أمريكان مستقبل كأنت جوا مو لعندي أنا أنت يعني نعم خلصنا قطو من أنا كورا مو منظمة تانا ما هذا أصلا كورا منظمة تانا موي منظمة تيها بي أمرنا أرا أنديا جوا أنت إن شاء الله لكن أنا ما حس هبوط استتو نه أنتوا عنين دامو